من عبداللطیف چرے یک باشندہ آں۔ بلکیں بازیں مردمے منا زان کہ من کایاں و کئے نیاں۔ انچو کہ زی مولانا ہدایت الرحمان اتا چرا، من آئی ءِ کرپشن اور آئی ءِ مردمانی دروگ و پڈا آئی ءِ دیما ثبوت کرتگاں، ظاہر کرتگاں۔ ایشانی ظاہری ءَ چہ پد آئی ءَ منی سرا یک الزامے جتا کہ 6 لکھ روپی زر تو منی کرا لوٹتا، عوام کار تو منی کرا نہ لوٹتا۔ پسنی کے علاقے چربندن سے تعلق رکھنے والے حق دو تحریک کے کونسلر لطیف لال نے گوادر کے رکن صوبائی اسمبلی مولانا ہدایت الرحمان کی جانب سے لگائے گئے الزامات کے خلاف پریس کلب پسنی کے سامنے احتجاجی دھرنا دے دیا۔ کونسلر لطیف لال کا کہنا تھا کہ مولانا ہدایت الرحمان نے ان پر 6 لاکھ روپے مانگنے کا الزام عائد کیا ہے، جو سراسر بے بنیاد ہے۔ انہوں نے واضح کیا کہ جب تک مولانا ہدایت الرحمان اپنے الزام کو ثابت نہیں کرتے، وہ احتجاج جاری رکھیں گے۔ احتجاج کے دوران میر سلمان کلمتی سمیت دیگر سیاسی و سماجی شخصیات نے موقع پر پہنچ کر کونسلر لطیف لال سے اظہار یکجہتی کیا اور ان کے موقف کی حمایت کی۔ ان کا کہنا تھا کہ بغیر ثبوت الزامات لگانا عوامی نمائندوں کی ساکھ کو نقصان پہنچانے کے مترادف ہے، جس کی مذمت کی جانی چاہیے۔ آخر میں احتجاجی دھرنے کے شرکاء نے مطالبہ کیا کہ حقائق کو عوام کے سامنے لایا جائے اور الزامات کی شفاف تحقیقات کی جائیں۔ من عبداللطیف چرے یک باشندہ آں۔ بلکیں بازیں مردمے منا زان کہ من کایاں و کئے نیاں۔ انچو کہ زی مولانا ہدایت الرحمان اتا چرا، من آئی ءِ کرپشن اور آئی ءِ مردمانی دروگ و پڈا آئی ءِ دیما ثبوت کرتگاں، ظاہر کرتگاں۔ ایشانی ظاہری ءَ چہ پد آئی ءَ منی سرا یک الزامے جتا کہ 6 لکھ روپی زر تو منی کرا لوٹتا، عوام کار تو منی کرا نہ لوٹتا۔ حالانکہ عوام کار آ شتر زاں اور ما بھی باز رندا گوشتگاں۔ من گوشاں کہ یہ الزام منی سرا جتگے، یہ استیں یک انچیں الزامے منی واسطہ یک زندگی برے آ انچیں داگے کہ آ گپ نہ بی۔ ملا مرچی بلکیں ایم پی ایں، باندا ایم پی نہ بی، بلے منا ہمے چر توکا نندگی، ہمے چر مردمان وتی دیم پیش دارگی۔ ما دوشی نا واب نہ کپتگاں ہمے گپا کہ مولانا چوشیں الزامے جتا، حالانکہ ما الزام مخالف کتا کہ گوشتا یہ گپ دروگے، تک جذباتی بوتگاں، یہ گاٹ آستیں، آخری ہمیں دست بھی گرے کوشش کتا، منا برگ کوشش کتا، مردمان نشتا۔ منی واضحیت گوش نہ داشتگے، عوام کرا پدا ڈائریکٹ استے درتا شتا۔ منی سرا ہرچی الزام جتگنتے، مرچی ما ہما وہدی پاد نیایاں کہ یا یہ ہمیں الزاما بے ثبوت بکن کہ یہ ڈیوڈ بوتا، اور یا الزام من گوشاں ثبوت بکن۔ دگہ من گپ جنگ نہ لوٹاں، ملا بے میں الزام ڈائریکٹ ثبوت بکن منیا کہ یہ وڑ، یہ وڑا تو یہ وڑ لوٹتا، یہ وڑ بوتا۔ اور یہ کہ ششیں لکانی گپانی، گپا جنگیں، یہ وڑیں الفاظ جند استعمال نہ بوتا۔ اور آگاں روچے منا اللہ پاک کتاب سرا دست ایر کنگ پہ بڑی، ما ہچ نہ گھبرائنا کہ ما استیں بالکل وتی گپ سرا حق۔